قرآن پاک دے حوالے دے نال قرآن مقدس دی تلاوت متعلق اس تو پہلے کہ میں قاری صاحب دی خدمت وچ گزارش کراں، قرآن پاک دی عظمت دا ایک چھوٹا جا واقعہ سماعت کر لو۔ قرآن پاک اج بھی اگر کوئی قرآن نو غور نال پڑھے تے قرآن دے سمندر دے اندر ہوتا زن ہوئے تے او دے دامن دے وچ ایسے موتی آ سکدے نے کہ جنہاں دی چمک دنیا وچ بھی رہے گی تے آخرت وچ بھی رہے گی۔ اگر دنیا دے نیڑے دور کرنے نے تے پھر قرآن دی طرف رجوع کرنا پے گا۔ قرآن میں ہو ہوتا زن ہے مرد مسلمان، اللہ کرے تجھ کو عطا جد دے کردار۔ ہدیہ تلاوت اج دی سالانہ اس سے پاک کی محفل پاک کا باقاعدہ آغاز قرآن مقدس کی تلاوت تو کیتا جا رہا ہے، اور قرآن پاک کی تلاوت واسطے میں گزارش کروں گا مسجد بارگاہ عالیہ قادریہ نوشاہیہ چراغیہ دے امام محترم جناب الحافظ القاری محمد یوسف صاحب نے کہ او تلاوت کلام پاک تو اج دی اس نسل پاک کا باقاعدہ آغاز فرمائے۔ جیڑا جیڑا درویش جتھے جتھے اودے کناں دی آواز جا رہی ہے، میں گزارش کراں گا کہ پیر خانے تے آئے ہو تے پیر خانے دے آداب دا تقاضا اے وے۔ اعظم صاحب فرماندے ہوندے سی کہ پیر خانے کے درو دیوار، پیر خانے کے درو دیوار یہ دلوں کو قرار دیتے ہیں، ان پہ تعظیم کی نگاہ تو ڈال، یہ مقدر سوار دیتے ہیں۔ جڑا جڑا مقدر سوار واسطے آئے وہ آقا کریم دی بارگاہ اونچی آواز نال درود پاک دا نذرانہ پیش کرے گا، اس واسطے کہ ہن سچ گئی یہ سرکار دی محفل، سچ گئی یہ سرکار دی محفل، نبیاں دے سردار دی محفل۔ پڑھیے صلی اللہ علیہ یا جی قاری صاحب ارشاد فرمانے، قاری صاحب تلاوت کلام پاک ارشاد فرمانے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن Oh.
وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام وعد لهم أجرا كريما. يا شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. أمنت بالله صدق الله العظيم. ਬੜਾ ਵਸੀ ਹੋ ਰਹੀ ਗਰਾਉਂਦੇ ਤੇ ਬੰਦਾ ਖੜਾ ਉਸ ਵਕਤ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਜਿਸ ਵਕਤ ਬਹਿਣ ਦੀ ਜਗ੍ਹਾ ਨਾ ਹੋਵੇ। ਆਦਾਬੇ ਮਹਿਫਲ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ, ਪਿੱਛੇ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਖੜੇ ਨੇ ਉਹ ਮਹਿਫਲ ਦੇ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ। ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਦੇ ਨਾਲ ਹੀ ਅਸੀਂ ਉਹ ਸ਼ਾਨ ਸਾਲਾਨਾ ਮਹਿਫਲ ਮਿਲਾ ਦੇ ਮੁਸਤਫਾ ਬਸੇ ਸਲਾ ਉਸ ਪਾਕ ਸਦਾ ਤੇ ਉਸਾਨ ਆਲੇ ਮੁਸਤਫਾ ਆਲੇ ਨਬੀ ਔਲਾਦੇ ਅਲੀ سند الاصفیاء سرتاج الاولیاء امدۃ الواصلین سرتاج الکاملین سرکار پیر سید چراغ علی شاہ رحمۃ اللہ علیہ المعروف بڑی سرکار آپ دی بارگاہ دے اندر جناب پیر سید ملنگ علی شاہ رحمۃ اللہ علیہ آپ دی بارگاہ دے اندر جناب پیر سید محمد افضل شاہ رحمۃ اللہ علیہ جناب پیر سید نذر حسین شاہ رحمۃ اللہ علیہ دی بارگاہ دے اندر اور تسی جناب قبلا پیر سید نصر علی شاہ صاحب دامت برکات ملک و سیاں قادری مشاہی اس وقت اسٹیج کی طرف تشریف لے رہے ہیں۔ نعرہ تکبیر نعرہ رسالت جڑے سلام خان دوستوں کے نام میں انتظامیہ نے لکھوا دیتے ہیں میں انشاءاللہ ایک ترتیب دے نال ہی انہاں دی خدمت وچ عرض کرتا جاواں گا اور اگر کوئی سلام خان رہ جائے گا تو پھر میرا خیال ہے کہ اس ترتیب تو بعد جس وقت دوبارہ ترتیب مکمل ہو جائے گی اس کے بعد پھر انہاں دی خدمت میں دوبارہ گزارش کی جائے گی۔ درخواست کرنا آقا کونا مکان دا میلاد پاک شروع ہو گیا ہے کہ مکے چار چفیر پکار پی گئی بالی دو جہان کا آیا جی ذرا سبحان اللہ کہیے
جس دل دے اندر عقیدت طلب عشق سے محبت دے پیار تے خلوص سے یقینا سارے دلاں وچ اور جیڑا جیڑا چاہندا ہے کہ یار میری چھیتی تو چھیتی مدینے پاک حاضری ہو جائے انشاءاللہ اللہ سبب پیدا کر دے گا لیکن تسی مدینے والے شہر چا دے گل دے اوپر سبحان اللہ ذرا کھول کے کہنی ہے مکے چار چفیر پکار پی گئی والی دو جہان کا آیا جی فتحا مکھڑا بلیل زلفا اسے ماں کرما والی جایا جی او دے حسن دی چال نہ جائے جھلی حسن والیاں مکھ لکایا جے جدوں تڑدا تے کردی زمین سجدے جدوں تڑدا تے کردی زمین سجدے حجر شجر وی سیس لوایا جے اس آقا مولا دی مقدس بارگاہ دے اندر گل ہائے عقیدت جناب محترم مشتاق احمد صاحب بیروپ گڑھ مطالعہ کے محترم جناب مشتاق احمد صاحب مشتاق احمد صاحب سٹیج پہ تشریف فرمانے آگے نہیں کہیں ماشاءاللہ اسی درود پاک پڑھنے ہیں مائک پہ تشریف لے لیں او مائک پہ نعت خوان واسطے دوسری رات کے پڑھ لیں صلی اللہ علیہ یا اونچی آواز میں درود پاک پڑھ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ وسلم بسم اللہ الرحمن الرحیم بھائی اللہ دے بندے ہو میرے سونے دے پیر دے مریدو کوئی منگن نہیں آیا حاضری دوانا آیا سونا اپنی میری حاضری اپنے کو لکھ لوے کہ میرا مرید آیا تو منوں تے بڑیاں خوشیاں ہو جان گیاں اسی طرح ہی ہر مریض نو چاہیے کہ سبحان اللہ کہنا جدو بھی وہ ذکر ہوئے تو کہنا سبحان اللہ سب پڑھو یا صلی اللہ علیہ یا
Cheers.
دوستان بندہ اونی دیر طریقت دے سکول دا پکا طالب علم نہیں ہوندا، اچھا سٹوڈنٹ نہیں بندا جنی دیر او اپنے مرشد نو سب تو سونا نہیں سمجھدا۔ ایک دراصل ایک اصول ہے، تاریخ دے اندر ایک واقعہ آندا ہے کہ حضور غوث ثقلین بازار تے گزر رہے سن، کوئی بندہ ہاتھ چوم رہا ہے، کوئی آپ کے پیروں تے بوسا دے رہا ہے، کوئی آپ کے کپڑے مبارک دے تے بوسا دے رہا ہے۔ ایک بندہ سامنے آیا، انہیں آپ نو دیکھ کے اپنا منہ پھیر لیا۔ حضور غوث ثقلین نے پوچھا، آپ نے لیا تو ساڑے نال ناراض ہے، سارے دوست ساڈے نال پیار کرتے ہیں، تو سانو دیکھ کے منہ کیوں پھیر رہا ہے؟ انہیں کیا گل گل ہے کہ میں جس کا غلام پڑھیا نا وہ ظاہری اعتبار کے نال تہاڈے جنا سونا نہیں میرا پیر، تے میں اس واسطے چہرہ پھیر لیا کہ کتے میرے پیر دے متعلق میرے دل وچ اپنے شیخ دے متعلق کوئی ایسا خیال نہ آ جائے، میرے نزدیک میرا ہی مرشد سونا۔ حضور غوث پاک اتنا خوش ہوئے، آپ نے اس کو بھی سینے لگا کے کامل کر دیتا، آپ نے فرمایا جا تیرا پیر بھی کامل کر دیتا، تینے بھی سینے لگا کے کامل کرتا، اس واسطے کہ تو حق ادا کیتا ہے اپنے مرشد کا کہ میرا مرشد سونا۔ اس واسطے سرکار نوشاکر بخش فرماندے نے کہ اللہ من تے من محمد مرشد من سچیار، اللہ من تے من محمد مرشد من سچیار، دلوں زبانوں کلمہ پڑھ لے تا ہوے چھٹکار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، مرشد علی بولن کے نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، غوث میران دیا شانا اچیاں عرفا اللہ بالا، غوث میران دا نام دا نعرہ توڑے کفر دا تالا، سائم چپتے بلی سارے غوث دے نام دی مالا، نعرہ غوثیہ۔ بچے
یہ چاند جو آسمان کو روشن کرتا ہے یہ چاند صدقہ ہے سیدہ آمنہ کے چاند کا. اس چاند کو اگر روشنائی ملی ہے, سورج کو اگر روشنائی ملی ہے, تاروں کو اگر ضیا ملی ہے, چاند کو اگر دمک ملی ہے, سورج کو اگر چمک ملی ہے, دھرتی کو اگر ہریالی ملی ہے, شفق کو اگر لالی ملی ہے, پھولوں کو اگر مہکاریں ملی ہیں, گنچوں کو اگر مہکاریں ملی ہیں.